دروت و درہبات۔ شرپند چاروک گوشداروکاں، من آں اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات۔ امروز بہار بات ات، گم و گڑتی مگندات۔ مرچی ما گپ جنیں عطا شاد ءِ شاعری ءِ جستانکی درشان۔ دوستاں، زند ءِ ہمک پڑ ءَ راجمان، نیکراہ، چاگرد یا لبزانک ءِ تہا جست و سوال ءَ زندگ بوگ انت، تانکہ جست زندگ انت، بزاں کہ چاگرد زندگ انت۔ ہما روچ ءَ کہ جست ءَ ساہ دات، بزاں اے درست مرتگ انت، بزاں کہ چاگرد ءِ ہرچی ہدامرزی بوت۔ چوناہا عطا شاد ءِ شاعری ءَ کہ ما وانیں، چار و تپاس کنیں، تہ عطا ءِ شاعری ءِ ہمینچو تک انت کہ آہانی سرا کتابانی کتاب نویسگ بوت کت کنت۔ چونکہ عطا شاد ءِ شاعری ءِ نوکیں تب، لبزانی جوڑشت، چہر و شبینانی جتائیں رنگے ءِ کارمرزی، تجسیم کاری، صنعت کاری و دگہ باز۔ بلے یک چیزے ءَ منا بار بار اوشتگ و پدا عطا شاد ءِ شاعری وانگ پرماتگ۔ آ انت عطا شاد ءِ شاعری ءِ تہا جستانکی درشان، بزاں استفہامیہ انداز۔ نوں اے شعر ءَ بچارے۔ کدی بیت من نزاناں منی آگہی چہ وابا۔ کدی بیت من نزاناں منی آگہی چہ وابا، منا ہچ شفا نداتگ دل ءِ اشکریں کتابا۔ یا کہ سرزانی ءِ پاسانا کد کاریت مئے آزردیں نصیب، مئے واہریں زردا کدی شنگیت تئی توکیں گوری۔ یا کہ مسکیں سمینا کئے بدن لہمیں غمانی پسوا، مہرا منی بر تا دلے گوں وش زبادیں مہپری۔ نوں اے شعرانی تہا کد، کدی، کئے، اے درست کسے جستانکی داب و دروشم انت عطا ءِ شاعری ءِ۔ وش زبادیں مہپری کدی بیت من نزاناں، سرزانی ءِ پاسانا کد، مسکیں سمینا کئے بدنت۔ عطا ءِ انچیں جست انت کہ اے جستانی بازیں سر و شاہ ودی بنت و ایشانی پسو باریں کجام حد و باریگا رونت و سر بنت۔ شاعری ءِ تہا اے جستانکی درشاناں انچائیں شاعر ودی کت نہ کنت و پدا انچیں جستانکی داب و درشانے کہ وانوک بہمانگ بیت کہ اے جست چہ کیا انت؟ چہ وتی جندا، چہ چاگردا یا چہ مزن ارواہا؟ کدی بیت من نزاناں منی آگہی چہ وابا۔ ہمے درشانداب ءِ کارمرزی ءِ تہا باریں چچو جست زندگ کتگ انت۔ دلوں کدیت ملارانی مولماں پرچا؟ چہ موسمے کہ نہ کئیت چلگا نہ کئیت ہتم۔ دلوں کدیت ملارانی مولماں پرچا؟ چہ موسمے کہ نہ کئیت چلگا نہ کئیت ہتم۔ یا کہ کجائے بیاو منی درد ءِ جوہریں الماس۔ کجائے بیاو منی درد ءِ جوہریں الماس، کہ گنجیں بیغمی ءَ شیشگیں دلوں زنگ انت۔ بلوچی شاعری ءِ تہا انچو کہ عطا شاد ءَ وتی شاعری ءِ تہا جستانکی درشان کارمرز کتگ، ایدگہ شاعرانی گورا کم گندگ بیت۔ بلکیں بہ بیت، بلے عطا شاد ءِ گورا گیش گندگ بیت۔ چوناہا بلوچی درستیں شاعراں، چو کہ عنقا، ساحر، بیدار، قاضی، منیر و ایدگہ شاعرانی کرا جستانکی درشان گندگ بیت، بلے عطا شاد چہ درستاں دیما انت۔ عطا ءِ لچہ بہ بیت کہ دستونکے، گوں اولی بندانی وانگا وانوکا سما بیت کہ عطا شاد ءِ گالوار جستانکی انت۔ عطا شاد چہ وتی گیدی ءَ، چہ وتی جند ءَ، چہ وتی چاگرد ءَ، چہ وتی استمان ءَ، چہ وتی دوستدار ءَ، چہ وتی بدواہ ءَ، چہ وتی وشی ءَ، چہ وتی غم ءَ جست کنگ لوٹیت و پدا انچیں جست ودی کنت کہ ایشی ءِ پسو ءِ شوہازگ ءَ بنی آدم مارشت ءِ گردش و رپتار وتی جاگہ ءَ اوشتات نہ کنت۔ دل شادہاں سر اندوہاں ماری۔ دل شادہاں سر اندوہاں ماری۔ ماشر پچی بیت مرگا چہ ساری۔ کئے زانت کدی کئیت مئے دور و باری۔ کد نود شنزنت، کد ہور گواریت۔ ادا پچی بیت، کئے زانت کدی کئیت، کد نود شنزنت۔ اے درست جستانکی دروشم انت عطا شاد ءِ۔ یا کہ پر ما جہان کہ ہچبر نہ رنجی، ما پہ جہان ءَ پرچی بہ رنجاں؟ یا کہ کدی بلیت منی آجوئی ءِ دل ءِ دریا، اے موج ءِ ہائری ءَ ماہ ءِ دروری نہ گوشاں۔ یا کدی جہل بیت چو زمین، برز چو آزمان، کہ اے زندمان انت ہاپ ءُ آس ءِ ہواری ءَ۔ یا کہ ہدوکیں ما پہ زلپ ءُ رنگ ءُ دروشم ءَ، کج انت دائمی دمان ءُ ساہتاں۔ کج انت یا کدی پدا اے شعرانی تہا ہوار انت۔ ہچ نہ بیتیں پہ دارو ءُ درمان، زہر پرچے منا نہ چاریننت۔ انچو ماں بلوچی ءَ جستانکی درشان بزاں استفہامیہ انداز عطا ءَ کارمرز کتگ، ماں اردو ءَ چہ ناکو غالب ءَ کس نہ گوزیت۔ نوں اے دروراں بچار ات، جب توقعی اٹھ گئی غالب، جب توقعی اٹھ گئی غالب، کیوں کسی کا گلہ کرے کوئی؟ کیوں کسی کا گلہ کرے کوئی؟ نقش فریادی ہے کس کی، کس کی؟ شوق یہ تحریر کا، کاغذی ہے پیرہن ہر پیکر تصویر کا۔ یا کہ جب کہ تجھ بن نہیں کوئی موجود، پھر یہ ہنگامہ ہے خدا کیا ہے، کیا ہے؟ اے ہمے استفہامیہ یا جستانکی دروشم انت۔ تجاہل پیشگی سے مدعا کیا، تجاہل پیشگی سے مدعا کیا، کہاں تک ہے سراپا ناز کیا کیا؟ نوازش ہائے بیجا دیکھتا ہوں، شکایت ہائے رنگیں کا گلہ کیا؟ یا کہ دماغ عطر پیراہن نہیں ہے، غم آوارگی ہائے صبا کیا؟ غالب ءِ و جاگہ جاگہ سرجمیں غزل و جاہے جاہے غزل ءِ سرجمیں رد و پیشرد جستانکی انت۔ سما و درسما ءِ گرنچ عطا شاد ءَ گوں ساچشتی پہتہ کاری ءَ بوتکگ انت۔ انچو کہ من پیسرا گوشتگ ات کہ چہ عطا شاد ءَ پیسر مئے شعری ربیت ءِ تہا جستانکی داب و درشان ءِ رنگ باز کم گندگ ءَ کئیت۔ عطا ءِ چوشیں شعرانی وانگ ءَ پد مردم ہمے ماریت کہ اے گیدی آئی ءَ گوں جستی نگاہاں تپاستگ۔ کجا درپشگا انت روچ، اے تہار میمی ءِ آسرا کئے بگندیت کہ شپ واہگانی تہار انت و بے آسر انت؟ یا کہ گنگ انت اے زبان پرچا، لاڑیں دل ءِ پاہارا، ارسے نہ کپیت پرچا اے رولہیں چمارا؟ چے رستریں دنیا ءِ مہرا چہ یکیم انت دل، لوٹت چہ دراں پرچا؟ لوٹت چہ دراں پرچا آخر ما وفا ہارا؟ شاعری ایوکا گوں لبزاں ٹپا پاپلی ءِ لیبے نہ انت۔ شاعری ءِ تہا شاعر ءِ جستانکی عکساں چہ تک ماں تک ءِ دنیا ءِ۔ چوشیں جستا عطا شاد ءِ وڑیں پہتہ و کواسیں شاعرے ودی کت کنت۔ اے روچ چی انت و چون گوزیت؟ ادا زند چی انت؟ چون گوزیت؟ ادا شپ پہ چونی ءَ روچ بیت؟ یا کہ اے چطوریں سرگنوکاں، چطوریں، اے چطوریں سرگنوکاں پہ کیا ودار بنداں، پہ کیا ودار بنداں؟ کسے دامنے نہ کرزیت، اے دلاں کوار بنداں۔ منی راہ ءِ چیر گیجنت، منی واہگانی شہجو۔ من ءَ تبد چون پتایاں، من ءَ چون لیوار بنداں۔ ادا شاد کئے پہ ہوش انت؟ ادا شاد کئے پہ ہوش انت؟ ادا ہرکہ وت شموش انت۔ منی زند ءِ رنگ راہ ءَ چون اے چم خمار بنداں۔ یا چی انت زمین، چے آزمان، چے ماہ و روچ و کلکشان۔ چی انت زمین، چے آزمان، چے ماہ و روچ و کلکشان۔ شات ات کہ چہ تئی قدرتاں تاں زندگ ات دیوانگ ات۔ یا کہ زند ءِ متا بہ بیت چے یاتانی چار کلا، ارسے چہ دیدگاں تئی، پلے چہ ماہپراں تئی۔ مہرے نہ انت قہرے، دوستے یا وش نیاتکے، زند ءَ را چون بلوجاں دستانی انیاں تئی۔ یا کہ تئی رکانی یاقوتاں نہ کرزاں، منی بخت ءَ کدی مہکانی بیت۔ کدی شہمنت تئی شہر ءِ ستارہ، کدی زردا منی زرشانی بیت۔ آس وتی و گس وتی، سنگ وتی و سر وتی، زیمیں دلا کجا براں، تیر وتی، جگر وتی۔ شاعری ءِ تہا استفہامیہ یا کہ جستانکی درشان ءِ یک مزنیں نپے ایش انت، شاعر کجام وڑیں کار یا چیزے ءِ سرا جست پاد کت کنت و ہمے درشان ءِ تہا زہرشانی ہم کت کنت۔ اے گوشگ رد نہ بیت کہ شاعری و جستانکی درشان ءِ سیادی کوہن و محکم انت۔ عطا شاد ءَ وتی شاعری ءِ تہا گیدی، اے گیدی ءِ چست و ایر و زندگی ءِ جند گوں شکی نگاہے ءَ چارتگ۔ مجگ ءِ تہا کہ شک ءِ ساہگ سر کشیت، تہ جستانی رنگ پہ رنگیں دروشم ودی بنت۔ حسن و زیبائی ءِ گپ بہ بیت، مہر و سنگتی ءِ گپ بہ بیت، امیت و دلپروشیانی کسہ بہ بیت یا زند ءِ زبہریانی کسہ، عطا شاد ہمک درگت ءَ جستے پر ریچیت و دیما جنزیت۔ پر تو دلیں چو پتر انت، کئے چہ تو بے خیال بیت؟ کائے تو یات ءِ درگہا، زردا منی دمال بیت۔ کئے گوشتہ واہگاں بکش، کئے گوشتہ وت وتا بجش، قہرا کدی کمال بیت، مہرا کدی زوال بیت؟ بے و شر انت زندگی، بے و شر انت کوتلی، آوار بیتی دل کجا، رہن کجا اے محل بیت؟ آوار بیتی دل کجا، رہن کجا اے محل بیت؟ ادا گوشے عطا وتی جتائیں دنیاے ٹہینیت کہ اودا یک انچیں کارستے ودی بیت کہ اودا ایوکا دل، ایوکا دل نہ انت، دل منجاہے و پترے جوڑ بیت کہ پہ ہر کسا آئی ءِ شموشگ انچائیں کارے نہ انت۔ کئے وتی وہدی دوارجاہ شموشیت و بیہال کنت؟ عطا شاد در بزاں خارج ءَ گوں باطن ءَ ہمگرنچ کنت۔ گوں مہر و عشق ءَ عطا شاد ءِ ابرمی ہمگرنچی یے۔ پمیشکا ہر حساب ءَ آئی ءِ درشانداب جستانکی انت۔ آ جاہ کہ بانکی ہوا انت، چی انت اے بہشت، کئے ہدا انت؟ یا کہ چے گناہ انت و چی انت ثواب؟ دوزخ ءِ آچ تانگراں سارت کنت۔ یا ماں ہاکاں واہگانی باگ چینیں، دیدگاں ہون انت، ترا چے تو وتی پادانی پادینکاں ژلکاں بو۔ اگاں مسکیں سہار گواتا گلے دروتے نیاورتہ، اے ابدالیں دلوں پرچا سکیناں دنت کہ ہکاں بو۔ عطا شاد وتی شاعری ءِ تہا وتی پگر و ہیالاں جتا جتا رنگ ءَ کمائیت۔ دوستدارے یکجائی و ہواری بیت کہ دنیا ءِ غم و جنجال، زبہری، درپدری، رولہ ءِ رنگ بہ بیت کہ دوست ءِ انارکانی درپش، میارانی بختاوری ءِ بے زبانی بہ بیت کہ بے وسی، ابیلی ءِ کاڑاں غم ءِ بچکندگ بہ بیت کہ واہگ ءِ ہیناری، زند ءِ چہ ماہکان ءَ جتاہگ و پتاہگ بہ بیت کہ بچکندگ ءِ پلانی شپ نمباں تلوسگ، کار گرنچیں زمانگ ءِ کسہ بہ بیت کہ نہ منتگیں محرمی ءِ داستان۔ ہر تک ءَ عطا جستے پاد کنت۔ نوں بچار کہ عطا ءَ چے گوشتگ و وتی جستانکی درشان چون کتگ۔ صد بار دلا مئے کتگ کہ من ترا پرساں کہ تو اے ٹک و جوکاں، تو اے جفتی ئیں دراں، کہ تو اے شمسا اے قیدا پچے پوشئے؟ یا تنکد من وتا ساڑیناں، تنکد من وتا وت نازیناں، پہ نیم شپی جی و جاناں ہچ دردیں دلا آرام نہ بیت۔ یا کہ من نزاناں کہ کئے کئے انت اے جولانا، من نزاناں آپ زمزیلا نہ سوچیت نہ کدی، نپتا آس نود جمبرا آوار نہ کنت، موجے یک برمشیا آوار نہ کنت۔ یا کہ من نزاناں کہ کئے انت اے جولانا دل پہ دردیت۔ یا کہ چیا دربند کننت تنگویں بچانا، چیا دربند کننت تنگویں بچانا، مکہیں ماتانا، من نزاناں کہ کئے انت اے جولانا۔ یا کہ شپ چون گوزیت، چون دراویت سبائے، راہ دربرے راہے دگر و مئے دگہ راہے۔ چے مناں دات تئی شہدییں رکاں او دوست، من کہ تا انگتا تبد آزگیاں ایناروں۔ تئی جیگ ءِ دناں بے ہوش مناں کت پرچا، منی ساہ کشگ و دم کشگ و آ سردی نہ برت۔ منی ارمانی امباز وفائیں تیمار، منا چے دات اگاں لہڑییں دل دردی نہ برت۔ تئی چمانی خماراں منا چے پیارینت، منا چے دات مروچی منی بے ساری ءَ ہون۔ عطا شاد ءِ شاعری ءِ تہا اے جستانکی درشان انچو پہ دیم نہ انت، آ وتا گوں جوڑیت۔ مزن ارواہ ءَ گوں ہم تران بیت، گوں وتی زمین ءَ ہم دیوان بیت، گوں وہد ءَ سوال ءُ جواب کنت۔ نوں اے غزل ءِ لہتے بنداں بچارت۔ کج انت اے مہر ءُ وفا ءِ اے اگدہ دار، کج انت کہ عمر گوستہ بلے انگہ راہ چاراں من۔ نوں کہ گوں وتی ماتیں ڈیہہ ءَ دیم پہ دیم بیت، چے گوشی؟ او گلزمین، تئی پراہیں دامن ءِ شنکوں، بلے اے جلگہ ءَ پرچے چو بے دواراں من؟ گوشئے عطا ءِ اے جست چہ حلب ءَ شنگ بوان، کوہ البرز ءِ دامن ءَ گران، تانکہ اے زمانگ ءَ اتکگ ءُ سر بوتگ کہ اے زمانگ ءِ تہا ہر ہند ءُ جاگہ یا بلوچ نشتگ یا لڈ ءُ بار ءِ تہا انت۔ کئے ماں ویران ءَ چراگے بالیت، دل گنوکے کہ شپا ڈوباریت۔ اگاں نپتے منی جوان ءَ بیا، کئے جساں پشت کپیت سہرا بیت۔ بچار، کئے جساں پشت کپیت یا کہ کئے ماں ویران ءَ چراگے بالیت۔ عطا شاد ءِ شاعری ءِ تہا کہ مردم ہمے جستانکی درشان ءَ وانیت تہ مردم زانت کنت کہ عطا ءِ شاعری گوں نوکیں زمانگ ءِ زیداں چنچو سیلیت ءُ آئی ءِ شاپگری ءِ اٹکل ءَ ما چرآئی ءِ ہمے شعراں جت کنیں۔ ما ہمے تپاسگ ءِ جہد ءَ ایں کہ عطا ءِ شاعری ءِ تہا جستانکی درشان چون کنگ بوتگ ءُ ہمے جستانکی درشان ءَ آئی ءِ شاعری ءِ سرا چونیں سان ءُ اثرے دور داتگ ءُ شعرانی تہا ایشی ءِ کارمرزی ءَ لبز ءُ گالانی مانا ءُ بزانت کجا کجا سرکش انت۔ راست ءُ تچکیں گپ اش انت کہ عطا شاد ءَ وتی شعری درشان داب ءِ تہا جستانکی درشان بزاں استفہامیہ انداز ءَ گوں انچو کار گپتگ کہ چریشی ءَ ہیال ءِ تہا گوشئے نوکی ءَ سرکشتگ ءُ بزانت ءُ مانانی شاہکورے تچان بوتگ۔ کج ءِ ماہکان، کج ءِ کلکشان، نہ دل انت ادا، نہ بدن تئی۔ کدی عہدے ات، کدی عمرے ات، نوں من اوں ہما، نہ بدن تئی۔ منی ڈیھ ءِ غم چو غم ءِ ہتم، ادا درفش ءُ رخش انت چلگ ءِ۔ اے تہاری ءَ شوہاز ءِ تہا من کجا، کجا، نہ بدن تئی۔ ادا اوست ءُ آس دوئیں جس انت، ادا بام چے، ادا شپ چی انت کہ نہ منت کسے پہ محرمی، نہ عطا تئی، نہ بدن تئی۔ یا کہ عہدانی بیگہار ءَ شپے گون روچ بیت، عہدانی بیگہار ءَ شپے گون روچ بیت، تاں کد وفا ءِ بانک ءِ نیمون روچ بیت۔ یا کہ چمانی ارس ہون دل ءِ ترانگانی نود، چے چے نہ دنت اے ہتم ءِ تاک ءُ پن منا۔ شاعری ءِ تہا ہمے جستانکی درشان گوں نوکیں رنگاں ءُ بازیں ماناہانی تکاں لیٹینیت۔ تاں کد، پچے، کئے کئے، کجا، چون، پرچا، کدی۔ گندگ ءَ و اے انچیں گال انت، بلے عطا کہ اشاں وتی شاعری ءِ تہا کارمرز کنت، گوشئے جستانی جہانے سرکشیت ءُ ہمک جست ءِ پسو ءِ درگیجگ ءَ یک دگہ نوکیں دنیایے ءِ ٹہینگ ءِ طلب ءُ واہش جاہ جنت۔ سرپنت کد تئی ورنائی ءِ سہار ءِ پل، چو دامن انت منی عمر ءِ ہتم وداریں کل۔ من چون کناں منی گمبادی ءِ بہا گران انت، اے نیادی ءَ اگاں ارزانی ءَ رسیت گرانمل۔ پہ بیوسی دی نہ ساڑیت منی ہدوک ءِ وس، کجا ترہیت تئی شہدیں ترانگ ءِ تہمبل۔ کد، چون، کجا، اے درست شعر ءِ نہنگیں کور ءِ روانی ءَ گیشتر کن انت ءُ ماناہانی دشت ءَ آباد کن انت۔ سرپیت کد تئی ورنائی ءِ سہار ءِ پل۔ اے انچیں جستے کہ بلکیں عطا ءِ دوستدار وت اوں نہ زانت، بلے عطا اے زانت کہ منی عمر ءِ ہتم وداریں کل ءِ دامن پچ انت۔ اے شعر ءِ تہا ودار ءِ کوہ ءِ برزی ٹل ءَ اوشتاتگ ءُ شعر گپ جنگ ءَ انت۔ من چون کناں، منی غمبادی ءِ بہا گران انت۔ اے چیز ءَ شاعر زانگ ءَ انت کہ غمبادی ءِ بہا گران انت، من چون کناں؟ ادا شاعر ءِ بیوسی ءُ نادزرسی ءَ درا کنت کہ آ چینچو نادزرس انت۔ چوناہا نیادی ءَ ارزانیں شے مچ انت، بلے آ ارزانیں کشکانی مسافر بوگ نہ لوٹیت۔ شہدیں ترانگ ءِ ترہگ ءَ جاہ ءُ مقامے لوٹیت، بلے ہمے جاگہ کجا انت؟ ہدوک ءِ وس اوں ساڑگ ءَ نہ انت۔ عطا ءِ سگ ءُ اوپار اوں کمال انت۔ شوہاز ءِ دمک ءُ دراں ویل انت ءُ آرام ءُ تاہیر نہ زانت۔ کدی بلیت منی آجوئی ءِ دل ءِ دریا، اے موج ءِ ہائری ءَ ماہ ءِ دروری نہ گوشنت۔ یا کہ چو خدا گنجیں پہ بنی آدم ءِ سند ءُ بندا، چو خدا گنجیں پہ بنی آدم ءِ سند ءُ بندا، است کسے کہ دل ءِ پرشتگیں بندا سازی؟ تئی ملگور ءِ سمینی ساہگ منی تبدازگیں زردارا کدی امبازی؟ بیت کدی گورگیں کلانی تہا ہم ہے شاد، پنت و سوجاں کہ مسیتانی تہا دنت وازی؟ یا کہ کئے بد وفا و کئے پہ وفا دل درآمد انت، زندا زرے تہ زانگ و پجارگا شموش۔ شرپنداں، مرچیگیں ہاترا ہمینچو بس انت، وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار و باہوٹ انت۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔